پروشے وارت۔ الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ولا مثل له ولا مثال له، ليس كمثله شيء وهو السميع البصير. ونشهد أن سيدنا وسندنا وطبيب قلوبنا ومولانا وأعلانا وأعلانا وأتقانا وأفضلنا وأكرمنا وأكرمنا وأحسننا وأجملنا وأعلانا ومولانا وسيدنا محمد، محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. وقال تعالى في مقام آخر: هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. وقال تعالى: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. واجہ محمد مصطفیٰ، واب ءِ تہا دیتا ترا۔ حضرت محمد مصطفیٰ، واب ءِ تہا دیتا ترا۔ زندہ وتیگا من چشیں صورت رند ندیتا ہچ برا۔ حضرت محمد مصطفی واب تہا دیتا ترا، زندا وتیگا من چشیں صورت ندیتا ہچ برا۔ تو از پری، تو از پری چابک تری، وز برگ گل نازک تری۔ تو از پری چابک تری، وز برگ گل نازک تری۔ وز ہر چه گویم بہتری، حقا عجائب دلبری۔ آفاقیا گردیدم، مہر بتا ورزیدم۔ آفاقیا، آفاقیا گردیدم، مہر بتا ورزیدم۔ بسیار خوبان دیدم، احمد تو چیز دیگری۔ بعد از خدا سب سے بڑی ہستی کو ہو میرا سلام۔ بعد از خدا، بعد از خدا سب سے بڑی ہستی کو ہو میرا سلام۔ جن و ملک، ارض و فلک، سب نے کیا جن کو سلام۔ ہیچ ہیں سب تیرے آگے، ماہ و انجم آسمان، کوکب و شجر و حجر، جھک کر کریں ان کو سلام۔ درود شریف۔ منی چک و فرزند، علماء کرام، مفتیان عظام، الطلبۃ البررہ اور پردے پشتا گوشداروکیں، اشکنوکیں بانک و بی بی، مات و گہاراں، وقت انتہائی مختصر اور عنوان و موضوع، ٹاپک باز گہرا و جوہرا، طویل و عریض۔ کوشش کناں ہمے وڑا کہ فرزنداں حضرت مفتی مراد جان مد ظلہ العالی، چنائیا تمام علماء کرام مئے زندگی ءِ تمنا و آرزو، مئے گلستان بستان اسلام ءِ بلبل و گل و گلاباں، ما آہانی خادم، چاکر، نوکر۔ مختصر شمئے خدمت ءَ اے عرض کناں، بلے توجہ طلب۔ تقریباً ماہی عرصہ ءَ بیماری ءِ مارگ ءَ بعد شمئے خدمت ءَ شپی حاضری دیگ ءِ سعادت حاصل کت۔ چہ طلبہ، چہ مات و گہاراں، حتیٰ کہ چہ علماء کرام توجہ درکار ہے اور انتہائی دل جہلانکیانی گونا کئے زان قرآن کریم ءِ کجام آیت مئے دلانی تہا اثر بکن، اثر بکن اور مئے بیڑا پار بہ بی۔ منی واجہاں، منی براساں، جلسہ مدرسہ کے، جلسہ ہماہانی کے کہ رب کریم ءَ، خالق کائنات ءَ فرمائتا کہ انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اے نونہال، اے رگڑ ورا، اے ڈال ورا، اے لٹ ورا، اے سردی گرمی برداشت کنا۔ پرچا؟ اللہ تعالیٰ ءِ پاکیں کلام مئے دل ءِ تہا منقش اور اللہ قربانی باتا۔ باران کہ در لطافتش، در لطافت طبعش خلاف نیست، در باغ لاله روید، در شور بو بخست۔ قرآن ہما دل ءِ تہا رو، قرآن ہما کس ءِ تہا رو، قرآن ہما جبین ءِ تہا رو کہ آ محتاج بہ بی، آ رب ذوالجلال عظیم ذات ہے۔ اللہ، وہ اللہ عظیم ذات، بلاہیں ذات۔ عام طور ءَ ما ہر تقریری ءَ کہ رواں، من نہ زاناں، من نہ زاناں، منی وجدان ہمے گوشی کہ تا وقتی کہ مردم اللہ ءِ نبی، رسول اللہ ءِ نبی، گوش دارا، تا وقتی کہ مردم اللہ ءِ نبی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبی اور رسول اللہ ءِ نبی صحابہ ءِ نبی۔ اچھا، منی وجدان ہمے گوشی، لہذا چہ اودا گری، چہ آ عرش والا مالک، ہر خطیبا، منی چکا فرزندا، من دستبندی کناں کہ 5 منٹا اللہ ہر جمعہ، 5 منٹا اللہ ہر جلسے تہا، 5 منٹا اللہ رب ذوالجلال ہر تقریر تہا 5 منٹ آئی ءَ بدئی کہ اللہ کئے؟ اللہ کئے؟ اور اگر یہ گناہگار ہے، گپ قرآن ءِ حوالے ءَ، وتی نا، حدیث ءِ حوالے ءَ، اگر یہ گناہگار ءِ گپ شمئے دل ءِ جبین ءِ تہا اثر انداز بوت اور شما رب ذوالجلال ءِ، خالق کائنات ءِ، قرآن ءِ نزول ءِ مقصد ایشی ءِ تہا مخفی ءِ، یہ سمجھا آ تو گڑا شمارا ہر تقریر ءِ تہا ای چنگے نہ، ہر تقریر ءِ تہا یہ چنگ شمارا نہ آسان۔ اللہ کیا گوشا؟ یاد گستاخی، جسارت علماء کرام نشتہ۔ مات و گہار نشتگاں۔ اللہ کیا گوشاں؟ وقت مختصرے، ما مختصراً شمارا و ہنچو عام طور گوشاں نا، بلکی چالی، بلکی چے؟ جواب بدے نا، جواب نہ دے، من جلدی بس۔ جواب بدے۔ چی دے شمارا؟ بلکی، بلکی چالی۔ اللہ کیا گوشاں؟ اللہ گوشاں ہما ذاتا کہ ہر چی بلوٹ، ہر چی بلوٹ، ہر کچ و ہر کساس یا کہ بلوٹی، شرک جبین سچی، شرک کوہنا قبرستان سچی، شرک پتھر گار بی، شرک آہونڈ گوجگ با، شرک چہ روح تک اندر کئے۔ اللہ ہما ذاتا گوشاں، ہر چی بلوٹ، ہر کچ و ہر کساس یا کہ بلوٹ۔ یادی کنی، یادی نہ کنی؟ بگوشی، یادی کنے نہ کنے؟ ہر کا یاد کنے، سر چست کنے۔ اللہ ہما ذاتا گوشاں، ماشاءاللہ، ہما ذاتا گوشاں، ہر چی بلوٹ، ہر کچ و ہر کساس یا کہ بلوٹ، و ہر جاہا کہ بلوٹ، ہر جاہا کہ بلوٹ، اور ہر رنگ و ہر ڈھنگ یا کہ بلوٹ، آ کت کنت۔ چے کت؟ آ کت کنت۔ اور یہ صفت اللہ نہ انبیاء تہا، نہ اولیاء تہا، نہ علماء تہا، نہ پیر و فقیرانی تہا، نہ مسٹر و ماسٹران و ملاہانی تہا۔ یہ صفت کہ ما حساب کت شمارا یک پہ یکا گوشت، یہ آئیا بغیر دگہ کسی تہا، کسی تہا، کسی تہا، کسی تہا نیستا۔ رب، خالق، ہما ذات ہے، ہرچی بلوٹی، ہر جاگہ بلوٹی، ہر کچ، ہر کساس یا کہ بلوٹی، آ ہر رنگ اور ہر ڈھنگ یا کہ بلوٹی، آ کت کنت۔ یہ صفت کسی تہا عرشا بگر تا فرشا، عرشا بگر تا تحت الثریٰ، کسی تہا، منی خیالا اگر ہمیں شمئے دل و دماغانی توکا بنندی تو تقریر بس۔ ہمیں تو عرض کرگا ہتا کہ رب ذوالجلال عظیم ذات، وقتی کہ آ انت قدرت والا ذات، گڑا اے جلسے تہا اے گناہگار رب ذوالجلال پاکی قرآن وانے، تاجدار دو عالم زندگی شمئے دیما شنگ کن، تالان کن، شمئے دیما پچ کن، آقائے دو عالم سیرت طیبہ سرا۔ یقیناً یک گپے ہاں اگر منا و ترا یاد بوت بیڑا، تو بیڑا پار۔ بیڑا پار ہے۔ نوں ما کیا مراد اور مقصد؟ قرآن فرمائنے، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. سبحان اللہ، بگو سبحان اللہ، بگو سبحان اللہ۔ بالکل داخل بوگا عنوانا اور دریائے چولانی تہا دور کرگا۔ قرآن یک بحر بے کران ہے۔ قل إن كنتم، گپا، گپا۔ او گنڈو، گنڈو متر چارگا، دنتا اندر کے ایسے کرے گئے۔ ہاں، نہ کرے۔ عرض کو ما، اللہ تعالیٰ قرآن تہا رب ذوالجلال فرمائے، فرمائنی، اگر شما اے لوٹے کہ اللہ شما دوست دارگ لوٹی، اے منی پاکیں حبیب، امتیانا بگوش، مردمانا بگوش، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگاں منا دوست دارگ لوٹے، گڑا پیغمبرے، ہاں، گڑا اے راستی نیمگا، اے دروازے ءَ چہ پتری، آ کجام دروازے؟ فاتبعونی۔ بگو سبحان اللہ۔ فاتبعونی یحببکم اللہ۔ منی پیغمبر تابعداری ءَ بکنے، پیغمبر رندگیری ءَ بکنے، پیغمبر حکم و احکامات سرا، پیغمبر قدم بہ قدم ءَ برے۔ فاتبعونی یحببکم اللہ۔ گڑا منی اللہ شمارا دوست دار۔ ہے سبحان اللہ۔ محور، معیار اللہ پیغمبر کنگا ہے۔ اور دگہ جاہیا، معذرت گونا، دگہ جاہیا اللہ محور، دگہ جاہیا یہ فرمائنے کہ شما فإن آمنوا، قرآن، و قرآن در نہیں آئے۔ فإن آمنوا بمثل ما آمنتم فقد اهتدوا۔ اگاں ابو جہل، عتبہ، شیبہ، ابو لہب، انگو منی نیمگا، منا بچارے، منا بچارے۔ اگاں عتبہ، شیبہ، اگاں ای ایمان آرگ لوٹن، چو ایمان بیارا، گڑا ایمان قالب چیئے؟ اللہ تعالی فرمانی، فإن آمنوا بمثل ما آمنتم۔ اے بلال، اے صہیب، اے صدیق اکبر، اے فاروق اعظم، اے عثمان ذی النورین، اے حضرت امیر معاویہ، اے حضرت کرار، اے حضرت علی مرتضی، رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ اگاں یکے پاک دامن بیگ لوٹی اور مصطفیٰ تاجدار دو عالم دین تہا آگ لوٹی، گڑا آئی راہ ایشے کہ حضرت بلال، حضرت صہیب رومی، حضرت سلمان فارسی، حضرت صدیق اکبر، حضرت علی مرتضی، حضرت عثمان ذی النورین اور فاروق اعظم شمی راہ، آہانی ہمے وڑا کہ شما ایمان آرتا، ہمے وڑا ایمان بیاری، گڑا آئی ایمان مقبول ہے۔ گڑا آئی ایمان چی ہے؟ مقبول ہے۔ بالکل تیزی ہے، گڑا رہا ٹیم نہیں۔ ٹیم۔ ہاں، ما عرض کرے حدا۔ اے جا اولی آیات اللہ تعالی فرمائنی، قل ان کنتم تحبون اللہ، اگاں اے لوٹی آقا، اگاں منی اے لوٹی کہ منی رب ذوالجلال، شما اللہ دوست دارگ لوٹی، گڑا آئی شرط اولین ہمیش کہ آقائے دو عالم اتباع بکنے۔ چی بکنے؟ چی بکنے؟ اتباع۔ اتباع کنے۔ کئی؟ آقائے دو عالم صلی اللہ، خاتم الانبیاء والمرسلین صلی اللہ علیہ۔ ادا انگر و انگر سین ءِ توکا روانا۔ نوں ما اے چاراں کہ باریں صحابہ آقائے دو عالم ءِ اطاعت ءَ چون کنت، جبکہ حدیث ءِ تہا ہما آقائے دو عالم فرمانی، مسلمان گوش دار، شری ءِ سرا گوش دار، کئے زان زندگی ءَ بھروسہ نے، کئے زان زندگی ءَ منیگا اور تئیگا بھروسہ، بھروسہ نیست۔ لہذا قربان باتا مفتی مراد جان، قربان باتا مولانا غلام اللہ اور قربان احمد شاہ اور مفتی زاہد حسین اور قاسمی صاحب اور دیگر علماء کرام۔ اے منی چیا؟ منی پونجی۔ منی پونجی۔ سمجھا نا؟ ہائے ہائے۔ من آ وقت یاد ہے کہ مردم تربت ءَ آتکا چہ گوگدان ءَ، واجہ جنازہ وانینوک نیست۔ گوگدان ءَ چی باور کرے نہ کرے؟ باور کرے نا؟ چہ گوگدان ءَ۔ آودا پاٹ نیست، آ ٹیما لٹا۔ آ ٹیما چیا؟ لٹا۔ آ ٹیما ریل نیست، جیل۔ چیا؟ جیل۔ بلے مرچی اللہ اشانی عمر ءَ دراز بکا، رب ذوالجلال اشانا باقی بداری۔ اے منی زندگی ءِ مقصد ءَ، اے منی مرام و مراد اور منی مقصد ءَ، اے رب کعبہ ءِ قسم ہے، یک عالمے، یک عالمے منی نزدیک ءَ چہ کل جہان ءَ منا بہتر۔ عرض کنگا اتاں، آقائے دو عالم فرمائنی، لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت به۔ و دومی حدیث فرمائنی، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ اشی ترجمہ بوتا۔ آقائے دو عالم فرمانی، شما یکے ایماندار بیتے نہ کنے۔ سمجھا؟ عرض کنگا اتاں؟ سمجھا نا؟ منی مرام ای علماء کرام، حضرت مفتی شاہ میر عزیز مدظلہ العالی، نوجوان عالم دین فقیہ و صلاح، اللہ تعالی واجہ عزیز فرمائے کہ واجہ ای چوک ہے۔ ای چیے؟ ای تی چک ہے۔ تو بہر چک مولانا رحمت اللہ فرمائے کہ پنجورا فرمانی تھی، اے اللہ، اے اخلاص بچا، اے اللہ، اشی قبر پر نور بکا۔ مولانا رحمت اللہ فرمانی تھی، اے اللہ، منی عمرہ چی 10 سال الیاس۔ شاید علماء اش کتا نشتگا۔ سمجھا نا؟ ما پنجگورا گوشتا۔ عرض کنگا اتاں، ای آہانی اخلاص۔ آقائے دو عالم فرمانی، شما یکے ایماندار بیتے نہ کنے۔ بلاہیں گپے جنن۔ بلاہیں ٹوہیں۔ فرمائیتی، تا آ وقتی کہ منی محمد شمارا چہ شمئے پت، چہ شمئے ماں، چہ شمئے چک، چہ شمئے برات، چہ شمئے وارث، چہ شمئے سیاد، چہ شمئے دکانداری، چہ شمئے مال و دولت، چہ شمئے دراہیں دنیا، شمارا منی محمد دوستر مباں، شما ایماندار بیتے۔ ایماندار بیتے۔ نو کم پچی ریچ، پچ بھی ریچ۔ سمجھا؟ گوشتی، تا وقت شما ایماندار، ایماندار۔ بلاہیں گپے جنگا۔ ہستے انچیں مردم مرچی مئے کرا کہ آئی آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم چہ وتی جنا، چہ وتی جنوکا دوسترے ہستے؟ دستا چکے بارے، بارے، چہ وتی جنوکا، جنوارا، جنوارا آنا گوشا۔ ہستے انچینے کہ آئی آقائے دو عالم چہ وتی پتا دوسترے۔ ہستے انچیں مردمے کہ آئی تاجدار دو عالم چہ وتی براتا دوسترے۔ انچیں کہ آئی آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم چہ وتی ناکو ء دکانا، چہ وتی سیادا، چہ وتی وارثا، چہ وتی دکان دارداریا آقائے دو عالم دوسترے۔ ہست، ہست، بس چکے بارے۔ سبحان اللہ۔ بگو سبحان اللہ۔ سبحان اللہ۔ گوشت، نوں اللہ بزان۔ نوں اللہ بزان۔ شما دستانا چست کو بل مدرسہ توکا۔ نوں گویا شما کس نبی۔ ارے نا، لو جی، لو آپ اپنی داد میں صیاد آ گیا۔ شما قسمے وا۔ تو بارے چی کموکے رہی، بارے ہما آقائے دو عالم ارد گردا، تاجدار دو عالم ارد گردا یا، بارے آہانا ہم، آہانا واجہ چکا دوستے۔ آہانا واجہ، ابر رفت آمد مکنی ندرو۔ یکی برو پدا خبردار نہ آئی، اور اگر آتکا خبردار پاد میں۔ عرض کنگا ہتا۔ جنی آدم، پترگا۔ جنی آدم۔ جنگ جہاد بوتا، شہید شہید بیتگا، غازی غازی بیتگا۔ جنی آدم، توجہ کا مسلمان، گوشدار، شریعت سرا گوشدار۔ جنی آدم روگائے، جست کن، کجا روگائے؟ سیاد وارثانی چارگا، کجا روگائے؟ منا یہ گوش کہ واجہ چونے، گوشی واجہ خیر وش ہے، بلے تو تئی براتی شہید بوتا، دو براتی جنگا شتا۔ گوشی الحمدللہ، بلے منا یہ گوش کہ واجہ چونے، گوشی واجہ سلامت ہے، گوشی قربان باتا، برات شہیدی ہے، ہچ فکر ہے۔ بگو سبحان اللہ۔ دیوارا، گوشی باقی آدگہ برات شہید بیتا۔ گوشی پرواہ نہیں، واجہ چونے۔ گوشی واجہ تندرست و سلامت، الحمدللہ۔ دیوارا، گوشی ہاں، گوشی تئی پت شہید بیتا۔ گوشی الحمدللہ، واجہ چونے۔ گوشی واجہ سلامت ہے۔ گوشی گڑا باز، تو منا یہ بگوش، تو منا یہ بگوش کہ واجہ چونے، واجہ سلامت ہے۔ گوشی باز۔ نو ما ہمیں جنی آدم ہے، ہمیں دل دھڑکن، ہمیں دل دھڑکن بلوچی تہا شمئے، شمئے سمجھنا، شمئے واسطہ آرتا اور چو تالان کنگا ہے۔ چو کنگا؟ تالان۔ اچھی گوشی۔ وتی دل ءِ تہا، یعنی دو برات، یک مردے و یک پتے شہید بیتا، بلے ہچ فکر نیست۔ منا یہ بگوش کہ واجہ چونے۔ صلی اللہ، صلی اللہ علیہ وسلم۔ زندگی میں ای واسطہ ما ہرچا ای گوشگایا، بلوچ، ما بلوچانا سوچ نے، سمجھنا؟ ٹیپی کنی پدا کاری کنی۔ یہ دیگہ زانا نا، یہ دیگہ زانا۔ زندگی میں، کئے گوشگایا؟ جنی آدمی۔ کئے گوشگایا؟ کئے گوشگایا؟ جنی آدمی۔ زندگی میں کئی امید تو واجہ، زندگی میں کئی امید تو واہگے۔ سبحان اللہ۔ زندگی میں کئی امید تو واہگے۔ ما نہ لوٹیں زندگانی بے ترا، ما نہ لوٹیں۔ شما لوٹے؟ لوٹے؟ ما نہ لوٹیں زندگانی بے ترا۔ زندگی میں تئی امید و واہگے۔ ما نہ لوٹیں زندگانی بے ترا۔ ما نہ لوٹیں، ما نہ لوٹیں زندگانی بے ترا۔ زندگی میں تئی امید و واہگے، ما نہ لوٹیں زندگانی بے ترا۔ ما کنیں قربان پہ تو جان و سرا، رحمت للعالمین خیر الورا، رحمت للعالمین خیر الورا۔ ما کنیں قربان پہ تو جان و سرا، رحمت للعالمین خیر الورا، رحمت للعالمین خیر الورا۔ یک اشارہ ابروئے، یک اشارہ ابروئے دلبر بما، یک اشارہ ابروئے واجہ بما۔ بیت الم محشرے دیگر بپا، بیت الم محشرے دیگر بپا۔ یک اشارہ ابروئے واجہ بما، بیت الم محشرے دیگر بپا، بیت الم محشرے دیگر بپا۔ واجہ دوست ہر چیزا چے؟ ہاں؟ واجہ، آ جنی آدم گوشگا ہے، آقائے دو عالم، من چہ وتی مات و ڈگارا، آقائے دو عالم، من چہ وتی مات و پتا، آقائے دو عالم، من چہ وتی سیاد و عزیزا، آقائے دو عالم، من تو چہ وتی منتا، آقائے دو عالم، چہ وتی براسا، آقائے دو عالم، چہ وتی گہارا، آقائے دو عالم، چہ وتی دکانداریا، آقائے دو عالم، منا چہ ساری دنیا تو دوست ئے۔ تو، تو، تو۔ گڑا من پیچھا ختم ہی کریں۔ گڑا اگر یکے افسوس ہے گونا گوش، یکے منی ماتا زادا ما کلاشنکوف چست کرو، آئی رگبار ہے۔ کنا نہ کنا؟ کنا نہ کنا؟ بیگے نہ بیگے؟ یک بچیلی زمینا ما وتی براسا ما یہ رگبار کرے۔ اور آقائے دو عالم آخری پیغمبر ہے، پیغمبر نہ؟ ہاں؟ واجہ آ رند دگہ نبی ہست؟ یہ کتاب بعد دگہ کتاب ہست؟ یہ قرآن بعد دگہ قرآن ہست؟ اشی بعد قیامت کے، قیامت کے دگہ پیغمبر، دگہ کتاب، دگہ رسول، ظاہری باطنی دگہ رسول، وہ رسول نہیں۔ گڑا اگر یکے نبوت دعوایا بکا یا آقائے دو عالم بعد دگر یکیا، اچو کو گوادر زمین الاٹ بیگا ہے، ختم نبوت ذمہ دار نشتگا۔ گوادر زمین قادیانیانی واسطہ الاٹ بوگا۔ علماء ملاقات کو ڈپٹی کمشنر کوتا۔ مئے جلسے حوالے اچے من اے گوشاں، ڈپٹی کمشنر صاحب، کراچی گوشتا، چیپ گوشتا، کیپ گوشتا، چی گوشتا؟ ہاں، ہاں۔ انتظامیہ چند مردم، گوادر انتظامیہ چند مردم ملتگاں، علماء کرام گوں آیاں ملتگاں اور گوشتا کہ اے ختم نبوت اٹل رب سلسلے، لہذا ایشیا، ایشانی تو الاٹ کتگاں، ایشانا کالعدم قرار بدے۔ وعدہ کتا پدا مکرتا۔ پدا چے کتگی؟ پدا مکرتا، پشتا شتا۔ ہاں؟ ہاں، سر رزلٹ واجہ۔ سمجھا نا؟ یقیناً۔ سر، سمجھا نا؟ زر، مرچی زر کار کا۔ زر کار کا۔ اور علماء کرام، مارا شمارا، یہ میں شمے دینا بچائینگا۔ شکر بگیری، شکر بگیری۔ من جذبات نہ آیا۔ شکر بگیری۔ علماء ہستا، وتی تعلقہ کو علماء بجوڑے۔ سمجھا نا؟ اگا یکی ختم نبوت سرا آنچ آرگا بلی، کلیتی، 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 کلیتی۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ تاجدار دو عالم کی اوپر انگشت نہیں اٹھا سکے گا، نہ، انگشت نہیں اٹھا سکے گا، انشاءاللہ۔ بگو انشاءاللہ۔ ہمیں واسطہ من گوشتا نا۔ پہ ختم نبوت مئے جان فدائے۔ اچھا، اچھا، اچھا۔ پہ ختم نبوت مئے جان فدائے۔ سبحان اللہ۔ ہاں، جواب لوٹاں، جواب چی لوٹاں؟ پہ ختم نبوت مئے جان فدائے۔ رہبر مئے محمد مئے نگہبان خدائے۔ پاک بچے بس، پہ ختم نبوت مئے جان فدائے۔ دومی، رہبر مئے محمد مئے نگہبان۔ جواب بدے، اگر مسئلہ فکر آنو کرم سکن۔ رہبر مئے محمد مئے نگہبان۔ پہ ختم نبوت مئے جان فدائے، مئے جان فدائے۔ رہبر۔ ہاں؟ چی گوشت؟ رہبر مئے محمد مئے نگہبان۔ رہبر مئے محمد مئے نگہبان۔ پہ ختم نبوت مئے جان فدائے۔ رہبر مئے محمد مئے نگہبان خدائے۔ رہبر مئے محمد مئے نگہبان۔ اٹکی بہ بی یا قادیانی یا کہ نیازی، یا کہ نیازی۔ اٹکی بہ بی یا قادیانی یا کہ نیازی، یا کہ نیازی۔ اے کافر و مرتد انت و راہ مئے جدائے۔ اے کافر و مرتد انت و راہ مئے، اے کافر و مرتد انت و راہ مئے، اے کافر و مرتد انت و راہ مئے، اے کافر و مرتد انت و راہ مئے جدائے۔ پہ ختم نبوت مئے جان، رہبر مئے محمد مئے نگہبان۔ اٹکی بہ بی یا قادیانی یا کہ نیازی، یا کہ نیازی۔ اے کافر و مرتد انت و راہ مئے، اے کافر و مرتد انت۔ ما پاہو، ما پاہو، پاہو زانے؟ ما پاہو پرواہ نہ داریں، نہ کہ موت ءِ، نہ کہ موت ءِ۔ بس رب رضا شوق شہادت مئے براہے۔ بس رب رضا شوق شہادت مئے۔ ما پاہو پرواہ نہ داریں، نہ کہ موت ءِ، نہ کہ موت ءِ۔ بس رب رضا شوق شہادت مئے براہے۔ بس رب رضا شوق شہادت مئے براہے۔ پہ ختم نبوت مئے جان، رہبر مئے محمد مئے نگہبان، رہبر مئے محمد مئے نگہبان، رہبر مئے محمد مئے نگہبان۔ ما پاہو، ما پاہو پرواہ نہ داریں، نہ کہ موت ءِ، نہ کہ موت ءِ۔ بس رب رضا شوق شہادت مئے براہے۔ بس رب رضا شوق شہادت مئے براہے۔ اور توہین رسالت بکن، توہین رسالت بکن۔ توہین رسالت بکا، کافر نادان، کافر نادان، زندہ در گور کند کفر دوائے، زندہ در گور کند کفر دوائے، و پہ ختم نبوت تا قربان کند جانا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! شان رسالت! شان صحابہ! اسلام! تخت ختم نبوت! نعرہ تکبیر! ختم نبوت قربان کنگ جانا، قربان کنگ جانا۔ پہ ختم نبوت قربان کنگ جانا، قربان کنگ جانا۔ اے عین وفا، عین وفا، عین وفا اے۔ اے عین وفا، عین وفا، عین وفا اے۔ پہ ختم نبوت خاموشی گناہ اے۔ پہ ختم نبوت خاموشی گناہ اے، خاموشی گناہ اے۔ اے عین جفا، عین جفا، عین جفا اے۔ اے عین جفا، عین جفا، عین جفا اے۔ او پہ ختم نبوت گر بیت شہید الیاس۔ شما چہ لوٹے؟ ہاں؟ پہ ختم نبوت گر بیت شہید الیاس، گر بیت شہید الیاس۔ رب قسم جنت الفردوس جاہے، رب قسم جنت الفردوس جاہے۔